سيوهڻ شريف، رپورٽ، حاڪم علي بڙدي، سخي سليمان شاهه ڪالوني ڀان سيد آباد ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي جي عهديدارن ۽ ڪارڪنن آڌي رات جو S H O Sehwan Zulfiqar Odhano S U P ڪارڪن علي اصغر شاهاڻي جي گهر تي چڙهائي ڪري گهر ۾ ڀڃ ڊاهه ڪرڻ جي خلاف شهر مان ريلي ڪڍي مظاهرو ڪري شهر جي مختلف روڊن کان ويندي شاهي بازار مان گذرندي پريس ڪلب ڀان سيد آباد جي اڳيان ڌرڻو هنيو. آڌي رات جو سنڌ يونائيٽيڊ پارٽي جي سينيئر ڪارڪن علي اصغر شاهاڻي جي گهر ۽ ڀرسان صحافي ضمير چانڊيو جي گهر جي مٿان ليڊيز پوليس کان سواء S H O Sehwan Sharif Zulfiqar Odhano 50 کان وڌيڪ پوليس اهلڪار ساڻ ڪري گهر ۾ ڌاڙيلن وانگر گهڙي معصوم ٻارن عورتن پيرسن سائين حسين بخش شاهاڻي جي مٿان سخت تشدد جو نشانو بڻائي گهر جي ڀڃ ڊاهه ڪرڻ جي خلاف اڄ سنڌ يونائيٽيڊ پارٽيء جي سينيئر اڳواڻ غلام شبير ٻرڙو، محمد صفر ڀنڊ ۽ تعلقه سيوهڻ ۽ ڀانسيد آباد عهديدارن علي اصغر سولنگي، اصغر علي شاهاڻي، علي رضا چنا ۽ علي رضا چنا جن جي اڳواڻيء ۾ مين شهر شاهي بازار مان ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪري ڀان سيد آباد پريس ڪلب اڳيان ڌرڻو هڻي S H O Sehwan Zulfiqar Odhano کي هٽائڻ جو مطالبو ڪيو. وڌيڪ احتجاجي مظاهرو ڪندڙن chief justice of supreme court, I G Sindh, D I G Hyderabad کان مطالبو S H O Sehwan Zulfiqar Odhano کي هٽايو وڃي جي نه ته اسان شٽر بند هڙتال جو سڏ ڏئي ڀان ۽ سيوهڻ شهر کي بند ڪرائينداسين.